السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، متابعي قناة دروس الدعم والتقوية الابتدائي. في حصة اليوم سننجز نموذجا من نماذج فروض المراقبة المستمرة للمستوى الرابع من التعليم الابتدائي للدورة الأولى، الامتحان الأول يعني للمرحلة الأولى. المرجو منكم دعم القناة والضغط على الجرس ليصلكم كل فيديو جديد. ننتقل الآن لقراءة النص. Les villes impériales du Maroc. impérial إذن المدن impérial يعني كتعني الإمبراطورية. الإمبراطورية يعني المدن القديمة التي كانت تشكل إمبراطوريات du Maroc للمغرب. Alors le titre, les villes impériales du Maroc, المدن الإمبراطورية المغربية. Différentes dynasties. ديناستي كتعني السلالات. إذا ديناستي كتعني السلالات، السلالة، جمع سلالة. se sont succédés au Maroc. إذا مجموعة من السلالات يعني ديال الإنسان دخلت المغرب. chacune d'elles a pris une grande ville comme capitale. كل سلالة خدت مدينة من المدن الكبرى للمغرب كعاصمة لها. إذا كابيتال كتعني عاصمة. ainsi فاس، إذا عندنا مدينة فاس. était la capitale des إدريسيد، إذا الأدارسة، إذا كانت عاصمة الأدارسة. et مراكش، إذا la deuxième ville، مدينة الثانية مراكش. celle des المغابيد. المغابيد هما المرابطين. les المحاد هما الموحدين. إذا هاد السلالات كل سلالة دخلت لمدينة كبيرة. on prit Rabat comme capitale. إذا عندنا مدينة الرباط التي اتخذها الموحدين أو الموحدون كعاصمة لها. quand au roi alaouite، إذا العلويين مولاي إسماعيل. إلى شوازي، إذا المولاي إسماعيل إلى شوازي مكناس. إذا مكناس، مدينة مكناس هي عاصمة أو مدينة عاصمة العلويين. إذا ألاويت كتعني العلويين. إذا عندنا 4 فيل: فاس، مراكش، غابة، مكناس. بالنسبة لفاس كانوا فيها الأدارسة، مراكش كانوا فيها المرابطين، وغابة كانوا فيها الموحدين، ومكناس كانوا فيها العلويين. سي 4 فيل أبولي إمبريال، هذه المدن الأربعة تسمى أو سميت إمبراطوريات. بورت لا مارك دو لور فونداتور، تحمل العلامة أو تحمل علامة ديال المؤسس ديالها. elles sont très، لأن هذه elles sont très riches au point de vue architectural. إذا هي غنية من الناحية المعمارية. ننتقل الآن للإجابة عن السؤال الأول. quel est le titre de ce texte? le titre c'est-à-dire العنوان. alors la réponse هي les villes impériales du Maroc. إذا المدن الإمبراطورية للمغرب. هي تتر نقطتان، العنوان نقطتان، les villes impériales du Maroc. la deuxième question: d'où a-t-il été extrait؟ هذا المقطع منين جبناه؟ المصدر ديالو. إذا دائما المصدر كيكون لتحت ديال النص، كتكون مكتوب بالكتبة صغيرة. extrait de culture et civilisation marocain، يعني المصدر ديالو من لا كولتور الى سيفيليزاسيون ماروك، مقتطف من الحضاره والثقافه والحضاره المغربيه. اذا هذا اكستري دو كولتور اي سيفيليزاسيون marocaine. La troisième question: quelles sont les villes impériales؟ alors شنو هما هاد لي فيل؟ شكون هما؟ عندنا 4: فاس، مراكش، غابة، مكناس. اذا عندنا
la ville de Fès, عندنا la ville de Marrakech, et on a Rabat, et finalement on a la ville de Meknès. مدينة مكناس. La quatrième question, comment t'appelle-t-on civil? ماذا تسمى هذه المدن؟ d'après le texte عندنا سي 4 villes appelées impériales. هاد المدن بربعة كيتسماو امبراطوريات. إذن les 4 villes sont appelées impériales. إذا سميت بمدن إمبراطورية. ننتقل الآن لمكون grammaire. Je mets la première question, je mets une croix devant, إذا أضع علامة أمام devant les phrases qui ont un son. إذا اللي عندها معنى أو معنى صحيح correct. أحمد finit son contrôle. عندنا majuscule، عندنا un point وعندنا les mots عندهم واحد المعنى. أحمد finit son contrôle، أحمد أنهى امتحانه. إذا هذه غادي نديرو عليها croix. جولي مينا va maman. جولي يعني جميلة، مينا اسم فتاة، مينا va يذهب أو ذهبت، ماما أمها. إذا هذه ما عندهاش حتى شي معنى. où vas-tu؟ أين تذهب؟ où vas-tu؟ الوغ عندنا علامة استفهام، عندنا ماجيسكول، عندنا جملة عندها معنى. الوغ هنا غنديرو اون كخوا. لو بوتيي هو الخزفي، الخزفي الذي يصنع الأواني الخزفية. فابريك دو جولي زوبجي. إذا لو بوتيي يصنع يعني أشياء جميلة. إذا عندنا ان بوان، عندنا لا ماجيسكول، لو ماجيسكول، la lettre majuscule, عندنا les mots qui ont un son. Alors c'est une phrase correcte. السؤال الثاني، je remets en ordre les mots pour former des phrases correctes. أضع الكلمات التالية في الترتيب المناسب للحصول على جمل مفيدة أو جمل صحيحة. عندنا ريش، ماروكان، ريش غني، ماروكان مغربية، et le verbe être هي. l'artisanat بادية بالماجيسكول، l'artisanat هي الصناعة التقليدية المغربية، الصناعة التقليدية اي فاريي ومتنوعة. وعندنا ان بوين هنا، ان بوين يعني هذه الكلمة الأخرى. هنا الماجيسكول باش غنبداو l'artisanat، l'artisanat اش من artisanat الصناعة التقليدية المغربية، ماروكان، l'artisanat marocain. الوغ عندنا دابا لو سوجي، الفاعل. دابا غنمشيو نشوفو الفعل هو اي، لو فيرب اتر. اي مالها يغش، غنية، يغش. و اي فاريي، ومتنوعة، اي فاريي. بوان فينال. ان طاجين، سا عندنا ماجيسكول، بريبار تحضر، مامون الأم. الوغ سا كي، sa maman, prépare, le verbe préparer, prépare un طاجين. وما نساوش نديرو نقطة النهاية باش تكون عندنا الجملة صحيحة 100%. الآن السؤال الثالث، la troisième question, je souligne le groupe nominal sujet. أسطر على الفاعل. لو جروب نومينال سوجي يعني الفاعل. عندنا 4 phrases. la première phrase، je sais bien nager، أنا أعرف جيدا السباحة. je هو الفاعل، je. مينا aime faire la cuisine، مينا تحب أن تشتغل في المطبخ. إذا هنايا عندنا مينا بيان سور هو لو جروب نومينال سوجي. La nature est belle، الطبيعة جميلة. إذا la nature. demain، demain غدا،
le temps fera beau. إذا le temps هو le sujet. ننتقل الآن لمكون conjugaison صرف تحويل. La première question, je complète le tableau par أتمم الجدول ب aujourd'hui اليوم demain غدا actuellement حاليا hier مساء عفوا البارحة. إذا hier كتعني البارحة actuellement كتعني في الوقت الراهن أو حاليا demain كتعني غدا aujourd'hui كتعني اليوم. le passé هو الماضي le présent هو الحاضر و le futur هو المستقبل. alors concernant le mot aujourd'hui اليوم يعني الحاضر. إذا هذه غتدخل la deuxième case aujourd'hui. اذا ملي نشوفوا شي كلمه فيها aujourd'hui نعرفوها كاينه في لو بريزون يعني المتحدث كيتحدث على شي حاجه اللي يلاه كتوقع يعني كاين فيها هو دابا. دوما غدا شي حاجه مازال ما وقعات. اذا عندنا لو فيتور. actuellement حاليا. اذا عندنا هنايا لو بريزون. et on a hier le mot hier le passé البارحة شي حاجة وقعات وفاتت. إذا عندنا hier c'est le passé. La deuxième question, je complète le tableau. أتمم الجدول. On a le verbe conjugué dans une phrase. Le verbe à l'infinitif الفعل ما مصرفش. Le groupe de verbes. إذا المجموعة ديال الفعل واش le premier groupe ou bien le deuxième groupe ou bien le troisième groupe. Alors je lis le journal. إذا عندنا الفعل هو لي. أنا أقرأ الجريدة. إذا لي سي لو فيرب ليغ. إلا بغينا ما يكونش مصرف سي لو فيرب ليغ. سي لو فيرب ليغ فيه ار او في الاخر. سي لو فيرب ليغ. إذا ملي فيه ار او c'est-à-dire c'est un verbe de troisième groupe. Et on a la deuxième phrase tu salis tes mains يعني أنت لوثت يديك. salir le verbe هو le verbe salir لوث. then c'est un verbe de quel groupe? alors c'est un verbe de عندنا ir. c'est un verbe de deuxième groupe. il regarde la télé. then يشاهد التلفاز c'est le verbe regarder avec er à la fin. et er c'est terminaison de quoi? c'est le terminaison d'un verbe du premier groupe. أفعال المجموعة الأولى هما اللي كيساليو ب er. دوزيام جروب كيساليو ب er ولكن كيكون عندنا واحد الشرط هما خصهم ملي نصرفوهم مع نو خصهم يديروا لينا إيسون. نسمعوا واحد إيسون. باغ اكزومبل لو فيرب فينير غادي نقولوا نو فينيسون. اي لي فيرب دو تروازيام جروب فيهم ار او ولا فيهم ار او لا واغ او بيان اي ار بعض المرات. اي لو فيرب الي حتى هو في التروازيام جروب واخا فيه او ار ولكن كيدخل ضمن التروازيام جروب. ننتقل الان لانشطه لورتوغراف. مكون لورتوغراف avec la première question. je remplace les points télé par ou sans accent ou bien ou avec accent. اذا اكتب في مكان النقط هاد او sans accent اللي كتعني او. اذا نقدروا نبدلوها ب او بيان يعني ملي كنختاروا بين جوج ديال الحوايج او افيك اكسون هذه اللي كتعني لو ليو يعني المكان. لو ليو المكان. لا بروميير فراز او فاتو اين تذهب. اذا عندنا او ما نساوش نبداو الجمله بالماجيسكول. او افيك اكسون اللي كتعني المكان. افاس او امكناس الفاس ولا المكناس. افاس او بيان امكناس. الوغ سيت نكتبو هنايا او sans accent. tu veux boire du thé ou du café. هل تريد شرب الشاي ام القهوه. اذا هنايا اختارينا يعني نقدروا نعوضوها ب او بيان الوغ غنكتبو او sans accent.
Où se trouve جمع الفنا؟ أين يوجد جمع الفنا؟ إذا هذا لو ليو أين؟ لأن غنبداو الجملة ديالنا bien sûr avec une lettre majuscule. Papa va à la place. أبي ذهب إلى محطة القطار. إلى ان كونتور. ألوغ هنا غادي نكتبو او إلى ان كونتور، تما في المحطة فين كاين عندو كونتور. ألوغ هنا غادي نديرو فيها او افيك اكسون ديال المكان اللي هو المحطة. لا دوزيام كيستيون، جاجوت لا ليتر كي مونك، يعني اضيف الحرف الناقص. il colle de jolies photos. أدوغ كول غادي نكتبها بسي، يعني يلصق صور جميلة. il me tend une cuve de cuivre إذا هنايا عندنا سي غنزيدو او. la maison a une belle façade، إذا للمنزل واجهة جميلة. فاساد دابا إلا كتبنا هكا كتقرا فاكاد. إلا بغينا نقراوها سي خصنا نزيدو ليها هاد الشريطة هادي غادي تسمى لينا فاساد. دابا عاد غادي تمكن لينا نقراوها فاساد. السؤال الثالث، جيكري دو مو افيك سي كي سو برونونس كا. اذا اكتب جوج كلمات بالسي اللي كيتقراو لينا كا. باغ اكزومبل عندنا كاميون. اذا كاميون كاين عندنا سي زائد الا درنا حداها سي دوفون ا elle se prononce كا. on a aussi le mot capitale. capitale عاصمة. capitale. alors le mot capitale عندنا c'est devant A et se prononce K. La quatrième question, j'écris deux mots أكتب كلمتين avec le C, avec la lettre C qui se prononce S. إذا هذه par exemple on dit خاص تكون حداها I ولا E. إذا كانت حداها I par exemple غادي نقولو citron الحامض citron. Et on a aussi le mot cerise. إذا سي الكرز هو cerise، سي حداها او كتنطقس اس كنطقوها اس et se prononce اس cerise. إذا cerise هو الكرز. أما الآن فننطلق للمكون الموالي اللي هو l'écriture coupée، الكتابة والنقل. إذا j'écris les lettres et je recopie la phrase. أعيد كتابة الحروف و أنقل الجملة. إذا هنا عندنا لا لتر إي مينيسكول كنطلعوها فقط واحد لانتيغليني. ألوغ عندنا إي. نحاولوا ملي نكتبوا الفرنسية ملي كنكونوا طالعين كيكون رقيق حتى كنكونوا راجعين عاد كنبركوا على ستيلو. لا لتر إي on a ici la lettre G كنهبطوها deux interlignes. il faut vraiment respecter les proportions des lettres. خصنا نحترموا معايير الحروف. إذن G et G. la lettre I minuscule كتطلع trois interlignes. كتطلع 3 1 2 3. et on a la lettre G. بالنسبه لا lettre G كتطلع 3 الفوق وكتهبط 2 لتحت. وملي كنبغيو نكونوا هابطين كنكونوا دايزين بواحد الخط اللي يكون مستقيم، وملي نكونوا طالعين كنديروا خط رفيع يعني خط ما نضغطوش على الستيلو. وملي نكونوا نازلين لتحت تما فاش كادي نضغطوا على الستيلو شويه باش تجينا ليكريتور كوريكت. ان جاردان. اذا هاد لو مو غادي نعاودوه دو فوا. ان جاردان. alors عماد lit son journal dans le jardin. alors غنكتبوا هاد لا فراز هادي. عماد
هي عماد لي يقرأ لي son إذن ضروري نحترموا معايير الحروف son journal dans في جريدته في الحديقة le jardin. Point final. Alors, concernant la phrase, Imad lit son journal جريدته في الحديقة. أما الآن فننتقل لمكون التعبير الكتابي production de l'écrit. مع السؤال الأول la première question je mets en ordre les mots pour avoir des phrases correctes. أضع الكلمات التالية في الترتيب الصحيح للحصول على جمل صحيحة. لا déterminant se trouve يوجد أو أين حسان حسان توغ صومعة. ألوغ هنايا غنبداو بالماجيسكول اللي هي أو أين se trouve توجد أو se trouve quoi la tour صومعة la tour حسان. إذا حسان هي اللي فيها لو بوين دانتيغوغاسيون هي الأخرى où se trouve la tour Hassan. La deuxième phrase ville مدينة هي Casablanca الدار البيضاء grande كبيرة une grande. alors نبداو بلا Casablanca نبداو بلا lettre majuscule حرف كبير Casablanca مالها est une grande ville. إذا لاحظتوا كاين عندنا النقطة يعني هذه الكلمة الأخرى est une grande ville مدينة كبيرة. إذا بالنسبة للفرنسية ديما كيسبق لادجيكتيف عدلو نو ديما كيسبق لادجيكتيف والنعت باش وصفنا المدينة وصفناها بالكبيرة ديما كيسبق grande ville ما كنقولوش une ville grande نو كنقولو une grande ville. troisième phrase trouve يعني توجد en في l'ancienne القديمة أفاس يعني في مدينة مكناس مدينة يعني مدينة. alors نبداو بالماجيسكول en quoi on trouve l'ancienne مدينة أفاس. on trouve نجد المدينة القديمة في فاس. on trouve l'ancienne مدينة أفاس. point final. هنا ما داروش لنا البوان ولكن حنا ضروري نديروه باش تكون عندنا الجمله ديالنا صحيحه. ننتقل الان للسؤال الثاني والاخير جو كومبليت باغ ارجون. ارجون هي الفضه اور الذهب فاريي متنوعه غش غنيه. اذا فاريي متنوعه غش يعني غنية. alors l'artisanat marocain إذن الصناعة التقليدية المغربية إذن هنايا argent لا or لا varié et riche. alors et varié et riche ou bien et riche et varié et riche et varié et riche et varié virgule l'artisan produit des merveilles. l'artisan produit des merveilles. les bijoux artisanaux. les bijoux هما الحلي
الحلي. إذا الحلي هما زعما المجوهرات ارتيزانو اون، يا إما الذهب أو الفضة، اون أور الذهب أو الفضة، أو en argent sont très connus et très appréciés. إذا مشهورة وثمينة.